هلو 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 هلندو هلو هلندو هلو چلو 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 تڪ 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 روڙي روڙي هل چلو ڦيرائيندو هل ڦيرائيندو هل روڙي همت ڪر هل هل ٽائيم نه ڪر هل هل چلو ڪاڏي هلندي سکر جان سان ٽائيم نه آهي ٽائيم نه آهي چلو هلو چلو هلو. چوندي هئين ته رڪشو ڪراء رڪشو ڪراء تون صرف لوڪل هن ۾ سواري ۾ هلون هن سواري ۾ هلون هاڻي ڪاٿي اسان تنگ ٿينداسين. مان ٺهرائي هاڻي ويگن ۾ ئي ويهڻو پوندو رڪشو مان ڪا ڪوشش ڪيم رڪشو نه مليو ها هل ويگن اچي ٿي سامهين اچ هلو. مان مٿون ڪونه ويهنديمانء مان هيٺون ويهنديمانء. تون هيٺو ويهجانء مٿون مان ويهندم منهن ڪارو ڪندم پنهنجو. ذليل ڪرين ٿو. نه ذليل ڇا ڪيو مجبوري آ اچ هلي آ هلي آ هلي آ هلي آ هلي آ. هل دادا هل هل هل. ليا سهڻا سکر روڙي ڪاڏي ويندي ڪاڏي ويندي چاچا مور ڪاڏي ويندي. چاچو نه چئو چاچو آ مان لڪڙي هلندم مان هن شڪارپور کان اورو لهندم هن تي. ڪاٿي سائين؟ جاڙن تي. جاڙن تي؟ ها ها. اچو سائين اچو اچو توهان مان هڪڙو مٿي ويندو توهان جا ٻار ويهن يا توهان ويهو. مان جا ٻار وري هتي مان مٿي ويهان ٻار هتي مرد نه ويهن. گاڏي فل لڳي پئي آ شام جو ٽيم آ نه مون کي وڃڻو آ. ڇا خيال آ پوء هلون؟ نه مان هيٺ ويهنديمانء مٿي ڪونه ويهنديمانء. مجبوري آ هاڻي ڇا ڪيون ڪيو ته ظلم ٿا يار ڪيو ته ظلم ٿا. 200 روپيا ڪرايو وٺندو سائين مان ڀلي پنهنجي عورت مردن سان ويهائي تنهنجي مرضي آ تون مٿي ويهه هلي. مردن سان بابا نه ويهه صحيح نه آهي مجبوري آ بابا ويهه ويهه ويهه. هل مان هل ٿي چڙهي آ ڀيڻ چڙهي آ هل ڀيڻ هل ڀيڻ مٿي سائين سان مٿي هلو هلو سائين هلو مٿي مٿي چڙهو سائين مٿي همت ڪيو جوان همت ڪيو. مهر پئي وشال ايڏي سوڙ ڪئي اٿو پنهنجون ڀينريون مايون نه اٿو. ڇو ڀلا ڇا ٿيو ٿي خير ته آهي ڪهڙي سوڙ ڪئي آهين. شل نه ڪا زيفان ڏسو اصل انهن کي ٺوٺيون هڻو لينا ڏيو پري ٿي سري ويهو. شيء ته ماشاءالله لڳي پئي آ. ڏي حال احوال. ٻلي وانگي تڪ ڇا جو آواز آ اندر ها او مائي. مون مار پوي ڪاٿي مون کي هتي ويهاري ٿي سوڙ ۾. هي لعنت اهو هڪڙو مڇون ويٺو ٿي پريون اهو لهي ته مان هي لتر هڻانس ٿو لتر مڇن کان وٺي. ذليل ڪيو آ هن ويگن زال به منهنجي اندر ويٺي آ اهو به کٽڪو آ مان کي هوا مٽي دڌڙ ڪرايو به فل وٺن ٿا مٿي مان ويٺو آهيان حالت آ ويگن وارن جي قهر ڪيو اٿئون ويٺي آ نه. ها ها مان ويٺي آهيان. ڇو ٿو منهنجي فڪر سري وي متن کو سري وي متن گوڏا ڪڏائي وي. قهر پيل the ڪاڏي ويو ڪلينڊر مون کي هتي سوڙ ٿئي ٿي مون آ هن کي چئين ڇو نٿو اي ڇورا وو ڇورا وو ڪلينڊر. چلو استاد چلو دير ٿي آ. اڙي لعنتي ري چلو چلو کي ڇڏ هوڏي ٻارن ڏي لوڙ لڳو پيا آ. شڪار ۾ لاهان ٿو ڪرايو وٺندو مان هل پاڻ سار سنڀالان ٿو هل استاد هل. اتي جهيڙو ٿي ڪري مان واري مائي لعنتي ري چلو ڪرايي جي ڪڍان هي ٿي منهن ۾. ته گهران نڪرو ڇو ٿا زيفر باقي تان ڊرائيور ٿيندو سڀاڻي ۾ ڍنگو مٿي ڪر نڪرو. سائين تان ڪاڏي هلندو وا؟ شڪارپور وا. سائين شڪارپور جو 150 روپيو ڪرايو 50 ڪڍي بيهه رهندو آ. 50 ايندا ويندا واشو. ايندا ويندا يار اهو ڪرايو روز ان جيڪو آ چڙهي ٿو تان ادا ڪاڏي ويندي؟ مان سائين او هتي لهندو ڀائي. هتي نالو ناهي 10 روپيا هاڻي 20 روپيا ڪرايو آ من چانهه وڌي ويو آ سائين. سائين تان ڪاڏي ويندو؟ مان سکر ويندس. سکر سائين همت ڪيو ٽائيم ويسٽ نه ڪيو نه سائين. تان جو ڪرايو ڪير ڏيندو پوڙهي؟ ها پوڙهي پئسا ڪڍ ڪرايو. پوڙهي هوندي ماڻي، مان آهيان ايڏي ساري جوان جوان اڃا هاڻي شادي ڪئي آ. هائو. مان ڏيندم نه ڪرايو هو لڳڙي. توهان جو مڙس پئسا ڏيندو يا؟ ها مان ڏيندومانء. هائو هالو ڪي ٿا ٻيو ٿا ڪرايو ڪڍي سائيڊ وارا همت ڪري. ڪپڙن وارا ڪرايو ڏي ڀاء. هل هل مان ناهيان ڏيندو ڪرايو هيڏانهن ويٺو آهيان به اٿائي ٿي مائي جو مزو ئي وٺڻ نه ڏني نڀاڳا مان اسٽوڊنٽ آهيان نه ڏيندم ڪرايو. هاڻي ڪرايو ٿو ڏي نه مان کي. هاڻي ناهي ڪرايو. هتي ڏسين نٿو شاپر منهنجا داداگيري آ اسان جي. بس يار يقين ڪري اهو روز مون سان ويل آ. سائين تان 200 روپيا ڪرايو ڏيو تان جا ٻار به آهن. ها هي وٺو. سائين هي ته 100 روپيو آ وا. اسان ايندا ويندا آهيون 100 روپئي تي ٻه ڄڻا بابا پاڻ. نه ٿيندو سائين نه ٿيندو اڳي تان هڪڙا هيو ويو هاڻي ٻه ڄڻا تان جي گهر واري نئين شادي ڪئي تو مٺائي به نئين ٿيندي سائين لهي چو. مٺائي ڄڻ توکي کارائيندو تون ڇو ٽيو پٽ آ مانجو اسان کي لاهه بس هتي ئي رستي ۾. لاهو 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 سائين لاهو. اڳ ۾ ڪيئن لاهيندي. لهي آ بس لاهو سائين مان 100 روپيو ڪرايو نه وٺندم هي تو جو ٿي ويو سائين لاهو. ڊيزل ڪاٿي پڳي آ تيل ڪاٿي پڳو آ تان کي قدر ئي ناهي لهي آ سائين لهي آ. نڪ وڍيا اسان کي بيستو ڪيو اسان جي مائي ٻارن جي وچ ۾ مردن جي وچ ۾. لهي آ بابا لهي آ هيٺ لهي آ بابا ٽائيم ويسٽ نه ڪر لهي آ هيٺ ٽائيم ضايع نه ڪر لهي آ. لهان ٿو لهان ٿو. تنهنجي زيبا الڳ گاريون ڏي مان کي تان الڳ گاريون ڏيو لهي آ هيٺ لهي آ. جان ڇڏا لئي آ لئي آ ٽيم ضايع سٺو نٿو ڪرين. لئي آ لئي آ لئي آ ماڻهو صبح تو گاڏي نه هلائي سگهندي. لئي آ مان کي خبر آهي تون ڌمڪيون ٿو ڏي لئي آ. جڏهن صبح هتي جا ٽائر هڪڙو ثابت نه هوندي. اري آ جان ڇڏا ٽيم ضايع ڪري. لئي آ لئي آ لئي آ ڀيڻ لئي آ. لئي آ لئي آ هن کو بيست جي لاري مان لٿا ڪارون اسان. سڀاڻي مان. اوئي شال منشي منهنجي مڙس کي بيستو ٿو ڪرين. هيڏي ساريون هتي ڇورا ويٺا آهن ٺوٺيون هڻن ٿا پيا. بيستو به اسان ڪهڙي تو حياء هنن ۾ آهي شڪل ۾ لڳيس ٿو. بابا تون پنهنجو اهڙو ڀلو آهين ته ڪار ڪرائي هل پنهنجي ٻارن کي وٺي وڃي. ڪار ڏي ويو هوم سڄو اڏو خالي هيو نه ته تو بيستي جي ويڪر ۾ ويو آهيان اسان. اڃا معتبر ٿي ڳالهائين ٿو هاڻي منهنجا پيڪا به لاڳ آيا آهن مان هاڻي ڀيڻ هل وٺي ٿا اچو وٺي ٿا اچو. ها ها پيڪن کي وٺي اچو وڃي پيڪن جون ڌمڪيون ڏي ٿي. اري عزت عزت ڊرائيور ڏسي نٿو اهڙو. ڊرائيور ڏسي نٿو پيو. اسان کي ڪونه وڙهو ٿا وڙهو ٿا. وڙهو نٿا تنهنجو. مان توکي نه ڇڏيندم مويا. تون ٻارن سان گڏ ڌڪ هنيا آهن منهنجي ٻارن کي. بس هاڻي وڃو ٿا ٿاڻي تي. هل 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 هي رن هي ڪارل هل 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 هي رن وتي ٿي الائي ڇا آهي. ابا استاد مارائي ڇڏي صفا اهڙي زيفان کڻتو ئي نه ڪري هي زيفان کڻي ٿو منهنجي لاء ويل ڪري. ڇا اهڙي بڪواس ڪرين ٿو وري. منهنجي ڀيڻ ڪجهه نه منهنجي پري ٿي منهنجي ڀيڻ پري ٿي منهنجي ڀيڻ منهنجا سينڊل ڪاڏي ويا. کڻي ٿو سينڊل به ويو ڇا. تون 2000 رپيا کان ڪري پيا روڪ به پير پير سڄو فرياد ڪيان ٿو مان. ڇورا اهڙا ويا اٿن بيستو ڪرائي ٿي مون کي. اي مهرباني ڪري مڙس ته چينج ڪر لعنتي رو. مڙس چينج ڪري هي لعنتي رو ته ڀلو آ هل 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 ٻار به سنڀالي نٿو سگهي لعنتي رو ٻار سنڀال ٻار به نٿو سنڀالي سگهي ايڏو ڀلو آ ته نه چڙهه ٿيان ٻيهر گاڏي تي ها.